السلام عليكم ومرحبا بكم. اليوم ان شاء الله غادي نصاوبوا الخبز المشهور، الخبز التركي اللي معروف، الخبز نتاع الكباب اللي معروف عند التواركه ومشهور عندهم بزاف. اليوم ان شاء الله غادي نصاوبوا هذه الوصفه بتفاصيل. تبعوا معايا الفيديو من الاول الى الاخر ان شاء الله، والى عجبتكم بطبيعه الحال ديروا لي بارطاج ou les likes fadlan وليس أمرا. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose la fameuse recette des pains kebab, pain turc kebab. Donc je vous propose la recette complète avec toutes les astuces nécessaires pour la réaliser. Donc c'est un professionnel qui m'a donné la recette et je tenais à vous la partager. Donc la voici, la recette du jour. Le pain kebab turc en détail en arabe et en français. نبداو الوصفه على بركه الله. عندي هنا يطرو ديال الماء دافي، عندي 700 غرام تاع لافارين او الدقيق الابيض، عندي الخميره على حسب معلقه كبيره، وعندي شويه الملح. Pour la recette de nos pains turcs, il nous faut 700 g de farine blanche, une bonne cuillère de levure boulangère, un peu de sel et 1 litre d'eau. On commence par verser l'eau, donc l'eau tiède bien sûr. غادي نديرو يطرو ديال الماء اللي كاين يكون دافي. غندير الخميره يعني معلقه كبيره. Je rajoute la levure, une bonne cuillère de levure, le sel et bien sûr la farine. Donc moi je vais mettre tout ça dans mon pétrin. Vous pouvez le faire également à la main, mais il faut que ça soit bien travaillé. Donc انا غادي نديرو في الروبو الماشينه نتاع العجين، ولكن تقدروا ديروه يعني تخدموه باليد، غير هو غادي يخص يكون مدلوك مزيان. غندير هذيك 700 غرام ديال الفرينه، والفرينه تبقى على حساب مختلفه، يعني تقدر تهز لك يطرو ديال الماء، تقدر تهز لك قل بيطرو. اذا درتي يطرو ديال الماء وجاك جاري تقدري تزيدي شويه الفرينه، يعني العجينه تجي كيف العجين اللي كنعجنو عادي. Donc 1 litre d'eau tiède, une bonne cuillère de levure boulangère, du sel et 700 g de farine. Si vous trouvez que c'est un peu liquide, vous pouvez rajouter un peu de farine, un peu de plus. Donc tout dépend de la marque de la farine. Ensuite on va mettre tout ça à pétrir. ومن بعد كي درت خلط العناصر ديالي كاملين غادي نديرو يتخلط. يعني كما شفتوا درت الخميره ودرت الملح، الوغ كو نورمالمون ما خصنيش ندير الخميره وندير الملح، ولكن في هذه الوصفه هما كيديروا هكا. يعني هاد الوصفه اللي قدمت لكم اليوم راه يعني عطاهاني واحد اللي كي محترف، يعني تواركه محترفين كيديروا هكا. احنا العجين تاعنا كنخليو الملح الى الاخر، وهكا غادي نخليها تدور عاد لمده 10 دقائق. خاصها تخدم مزيان ديك العجينه. Donc là on laisse pétrir 10 minutes. Il faudrait que votre pâte soit vraiment bien collante, pas trop liquide ni trop dure. Donc la texture la voici. هذا هو اللي يعني العجينه خصكم تحصلوا عليها هكا، كتجي بحال اللي ملاصقه وما تجيش جاريه. صافي كما كتشوفوا معايا. وغادي نخليها تخمر اون بروميير فوا، وهنا غادي نجيب نقطعها، يعني خليتها خمرت، وكي خمرت غادي نجيب نديرها فوق البلان طرافاي، وغادي نبقى نقطعها هكا على شكل هكا. Donc une première fois je l'ai laissé lever. Une fois que votre pâte a bien levé, je la pose sur le plan de travail et je la divise en plusieurs boules. Voilà, كما شفتوا من بعد ما خمرت لي الخميره ديالي العجينه ديالي قسمتها. كنبقى نقسمها على شكل هكا كما راكم تشوفوا معايا.
على شكل كويرات، ومن بعد غادي نبقى نقرصهم هكا، نردهم على شكل ميني باغيت كما راكم تشوفوا. كلشي واضح. وغادي نخليهم هكا فوق لو بلون طرافاي. Donc je divise ma pâte après l'avoir dégazée, donc je la divise en petites boules et ensuite je forme des mini baguettes. Je les pose sur le plan de travail. Donc le temps de terminer complètement mes petits pains. Et ensuite je vais les placer dans le plat qui va au four. Je vais les badigeonner d'un peu de jaune d'œuf avec un peu de lait. Et on va enfourner tout ça directement sans temps de pause. Donc voilà كما راكم تشوفوا معايا. من بعد ما يعني قطعتهم على شكل ميني باغيت. وهنا غادي نخلط الاصفر ديال البيض مع شويه تاع الحليب اللي غادي ندهن هذوك الخبيزات ديالي قبل ما نديرهم في الفران. يعني غادي نشدهم، غادي نقرصهم هكا شويه، وغادي كما غادي تشوفوا معايا كلشي واضح. وغادي نديرهم في البلون يعني في الصينيه اللي غادي نديرها في الفور. وغادي ندهنوا شويه بالاصفر ديال البيض اللي خلطته مع الحليب، وغادي نديرهم يطيبوا مباشره. Donc je prends mes mini baguettes comme ceci. Donc je les aplatis un peu, je les positionne directement dans le plat qui va au four. Donc bien les aplatir juste avant de les mettre. Donc je les aplatis comme sur voilà, comme ceci. Je les positionne, ensuite je les badigeonne du jaune d'œuf et je les enfourne directement. Donc pas besoin d'une deuxième pause. فوالا كما شفتوا معايا كلشي واضح. يعني طوطاو عليه هكا، وغادي نديرو في الصيني اللي غادي نديرو في الفران. غادي ندهنو شويه وغادي نطيبو يعني بلا ما يخمر مره ثانيه. لا بروميير فوا صافي. فوالا غادي ندهنهم هكا وغادي نديرهم يطيبو. درت لو فور يسخن على 180 درجه. Donc je vais les enfourner directement. J'ai préchauffé mon four à 180. Mes petits pains sont prêts et enfournés. Voilà كما راكم تشوفوا صافي. غادي نديرهم في الفرفور ل 180 درجه. وهما الخبيزات ديالي واجدين، كيجيو هكا على هذا الشكل مذهبين، كيجيو ما شاء الله يعني خاويين من الداخل. وصافي غتبقاو تعمروهم يعني بالكباب، اللحم تاع الكباب او اللحم تاع لاداند او الصدر ديال الدجاج. المهم يبقى لكم الاختيار. كيجيو هشاش وفريمون كيجيو بنان بزاف وسهلين في التحضير. Donc voilà, nos petits pains sont prêts. Donc il vous reste plus qu'à les farcir. Donc pain kebab, blanc de poulet ou autre. Donc une fois que vous avez vos pains, ils sont tellement bons, vous pouvez juste mettre parfois juste du beurre et c'est parfait, hein. Donc voilà nos pains d'aujourd'hui. Donc je vais les farcir avec le blanc de poulet, la salade et ainsi de suite. J'espère que la recette du jour vous plaira. Et si vous aimez, n'oubliez pas de liker et de partager un maximum. إلا عجبتكم الوصفة ما تنسونيش بلي لايك ولي بارطاج. والسلام عليكم ورحمة الله وبركاته. وإن شاء الله غادي ندير لكم لا فيديو باش كيفاش كنديروا نعمروهم، نوري لكم كيفاش عمرتهم وكيفاش غادي نقدمهم إن شاء الله.